او بس، بس، لڳ ڳئی وی، لڳ ڳئی وی، بس۔ آہدا چوریاں۔ ݙیکھ کے نہ میں کر سڳدا۔ جیڑھا نا دیوار اچ رگڑ آ ڳئی، میکوں ایندا بڑا افسوس تھیا ٻیٹھا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریں تساں وی سارے ٹھیک ہوسو۔ میں تہاݙا بھائی رضوان سئیں، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل میاں کے ولاگ۔ الحمدللہ، الحمدللہ دوستو، اڄ جیڑھا نا اساں گݙی کڈھسوں، میں اڳے کڈھدے عامر بھائی۔ الحمدللہ جاہ ٻہوں تنگ ہے ساݙی، تے عامر بھائی میکوں تھوڑا جیہا سکھایا وی ہے، تے انہاں آکھیا توں کوشش تاں کر، جیڑھا نا کڈھ گھنسیں۔ جی۔ پہلے سامݨے، گھر دے سامݨے دوستو دیوار کونی، ہݨ او دیوار آ ڳئی، تاں عامر بھائی بڑے مشکل طریقے نال کڈھدے ہن۔ اڄ میں وی کوشش کریساں، انشاءاللہ ݙیکھوں میݙے کول گݙی نکلدی ہے یا کونا۔ پہلے تاں جاہ ݙکھیندے ہیں انشاءاللہ۔ جیڑھا نا گݙی اڄ میں کڈھیندا پیاں ٻاہر، اڳے عامر بھائی کڈھدن تاں اڄ میں کڈھساں، دعا کرائے میݙے کول گݙی صحیح صحیح ٻاہر نکل ونڄے۔ السلام علیکم بھائی جان، اے جاہ وے ݙیکھائے، اتھوں بڑی اوکھی گݙی نکلدی ہے تے رضوان بھائی اڄ کڈھدے پئن، اللہ خیر کرے۔ خیال نال کریں، خیال نال۔ صحیح ہے، صحیح ہے، جلݨ ݙے، جلݨ ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تھوڑی جیہی اڳاں کر، آوݨ ݙے۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ بس۔ بیک کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جلݨ ݙے، جلݨ ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، خیال نال، خیال نال، خیال نال۔ او خیال کر۔ خیال کریں، خیال کریں، خیال کریں۔ ٹھیک ہے، ہاں، آرام نال، آرام نال، آرام نال۔ ٹھیک ہے۔ ہاں، آوݨ ݙے، آوݨ ݙے۔ ہولے ہولے، ہولے ہولے۔ جلݨ ݙے۔ ہولے ہولے، جلݨ ݙے، جلݨ ݙے، شاباش۔ جلݨ ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جلݨ ݙے۔ جلݨ ݙے، جلݨ ݙے۔ او بس، بس، لڳ ڳئی وی، لڳ ڳئی وی، بس۔ تیکوں جا کے ماحول کر۔ اے لڳ ڳئی بس۔ ہاں، تھوڑی جیہی لڳی کھڑی۔ اچھا، چلو خیر ہے۔ آہدا چوریاں۔ ݙیکھ کے نہ میں کر سڳدا۔ چل اچھا خیر ہے، چل بس ٹھیک ہے۔ ہݨ توں ادھر کیا جا گئی والا؟ ہاں۔ تو ݙیکھو تو، ہاں، عامر بھائی، میں تو ݙسیندا تاں رہیاں، ٻیا کیا کراں؟ ہݨ تو کیا کرنی ہے ادھر؟ ہاں۔ فل کڈھ گھن، فل۔ کڈھ گھن، کڈھ گھن، کڈھ گھن۔ کڈھ گھن۔ بس۔ فل کڈھ۔ کڈھ گھن، کڈھ گھن، کڈھ گھن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چل۔ ٹھیک ہے۔ بس۔ بس، بس، بس۔ اے سارا رشتہ دار ہی آندا پئے پروں۔ الحمدللہ، اوکھے سوکھے دوستو گݙی تاں کڈھ گھدی ہے، لیکن جیڑھا نا میکوں ہک ارمان تھیا کھڑا ہے۔ اے ݙیکھ گھنو گݙی اتھوں لڳ ڳئی ہے۔ ݙیکھا وے دوستو، اتھوں تھوڑی جیہی جیڑھا نا دیوار اچ رگڑ آ ڳئی، میکوں ایندا بڑا افسوس تھیا ٻیٹھا ہے۔ اچھا چلو، کوئی مسئلہ نہیں، اے میں سیٹ کروا گھنساں۔ میکوں اے ٻہوں خوشی تھئی کھڑی ہے کہ میں جیڑھا نا گݙی کڈھ گھدی، الحمدللہ۔ اڳے عامر بھائی اندروں گݙی کڈھدن، تاں ہݨ میں کڈھی، الحمدللہ۔ ولا انشاءاللہ ویندے پئے ہیں کم تے۔ الحمدللہ دوستو، ویڈیو دا اتھائیں اینڈ کریسوں۔ اگر ویڈیو اچھی لڳے ضرور میرے چینل کوں سبسکرائب کرائے۔